जेवा ताजदार विलायत अफर मैंने उस बंदे दे रिज विच कभी कमी नहीं आ सकती जरा असा चौना ते खुले दिल लाल दरूद भेजे पाक शुरू कर नारे तकबीर इजनी मुल्तान आले इस गल दे विच शक कोई नहीं जो अल्लाह उस अली दा भी खालिक है जिस अली ने अपने हाथों नाल आदम दी मिट्टी खमीर की। कोशिश करो थोड़ियां थोड़ियां अपनी आवाज़ बुलंद करो तो बुलंद आवाज नाल जवाब दो नारे तकबीर नारे रिसालत हुसैन अलैहि सलाम दा नाना कोई थोड़ी इज्जत दा मालिक नहीं जिवें रसूल पाक दी अजमत बुलंद है इन बुलंद आवाज नाल जवाब दो नारे रिसालत शक नहीं जो अल्लाह की पूरी कायनात जितने बंदे वसते ना हर बंदे नु रिज़्क सादा पीर अली बन गए। जिस बंदे नु शक नहीं रोए हाथ बुलंद करके गवाही दे बोलो हैदरी हुसैनियत जिंदाबाद। कोशिश करो मिलके तो बुलंद आवाज नाल बोलो हुसैनियत जिंदाबाद यजीदियत जिंदाबाद यजीदियत जिंदाबाद। दुश्मनान अहले बैत की लानत दुश्मनान अहले बैत की लानत جناب سیدہ دے قاتلاں تے لعنت جناب سیدہ دے قاتلاں تے لعنت صلوات ملتان والے او ہک پڑھو تے اتنی بلند پڑھو جتنا ذہن ہے حسین علیہ السلام دا معیار بلند ہے دعا ہے محمد والے محمد کریم خالق تارا اس عظیم دربار دے وچ ترے قبول تے منظور فرمائے عالمین دا خالق بانیان مجلس میرے استاد محترم راکب قاضی وسیم عباس صاحب دا اس پاک مجلس سے ازاج خرچ و خراجات قبول کرے میرے اللہ ہور بھی جڑے جڑے مومنا اس پاک مجلس سے ازاج حصہ پائے انہاں دی توفیقات دے وچ اضافہ فرما کریم اللہ جتنے مومن بیمار ہیں واسطے امام حسین علیہ السلام دے بیمار پتر دا انہاں نوں صحت دے جڑے بے اولاد دین حضرت دے امام علی علیہ السلام دی بے اولاد دی صدقہ میرا اللہ انہاں نوں حیاتی اہل وارث عطا فرما کریم اللہ تھوڑی پوری کائنات اچ واحد ایک ساڈی قوم ہے جس نو وارث دی موجودگی اچ لوگ آدن ایک قوم بھی وارث ہے میرا اللہ سارے حقیقی وارث امام زمانہ دا جلد ظہور فرما کریم اللہ اسا سارے نوں اتنی طاقت دے جو امام علیہ السلام دے نوکر شمار کر سکیے ایک صلوات سارے حضرات مل کے بلند آواز نال پڑھو میں مجلس دا آغاز کروں ہر ذاکر ایک گل کریں دے لیکن مسائل دے رنگ وچ اج میں فضائل دے رنگ وچ پڑھن لگا سر چونے والے حسین 10 محرم دی رات مسائل نہیں میں فضائل پڑھن لگا نواں تقیول میں جناب دے حوالے پیش کرنا 10 محرم دی رات علی دی پردے دار دی جناب سیدہ زینب سلام اللہ علیہ صلوات بلند آواز دے نال علی دی پردے دار دی اپنے بھرا حسین علیہ السلام دے کول ان شاہ دی گل سنائے اگر گل سن کے دل آکھ کے بولن تے پھر میری حوصلہ افزائی کرے کیونکہ علی علیہ السلام دی ولایت دل وچ رکھن والے کنجوس نہیں ہوندے علی دی پردے دار دی جناب سیدہ زینب سلام اللہ علیہا اپنے بھرا حسین دے کول آکھ کے بی بی دی یا حسین یزید کمینے کربلا وچ 9 لاکھ بندہ بھیجے اے تے دسو یزید آپ کیوں نہیں آیا امام حسین علیہ السلام جڑا جواب دیتا بی بی دے پاس دیکھ کے امام حسین علیہ السلام مسکرائے تے مسکرا کے نا ہر ضبط کے عکاس سے ڈر لگتا ہے جڑا بندہ ہن تک نہیں بولے او بندہ سر جاوے امام علیہ السلام مسکرائے بی بی دے پاس رہ کے امام فرمائے نا ہر ضبط کے عکاس سے ڈر لگتا ہے جنگ میں تپتی ہوئی پیاس سے ڈر لگتا ہے امام فرمائے نا اسی لیے کربلا میں آیا نہیں یزید اس کو زینب تیرے امام زمانہ بلند تر سلوات
کو زینب تیرے عباس سے ڈر لگتا. بڑی مہربانی, زندہ و سلامت رہو. میرے استاد قاضی وسیم عباس صاحب وہ بھی ایک گل کرے دین جو میں اس بندے کا ذاکر ہاں جڑا علی ان ولی اللہ پڑھے گا, تو میں بھی اسی بندے کا ذاکر ہاں جڑا علی ان ولی اللہ پڑھ سکتے. جڑے بندے علی ان ولی اللہ پڑھ سکتے ہو صرف جو میں چار سطر پڑھ کے ملتان والے تھوڑا معیار سماج تے کر لگا, اس معیار تے جا کے اپنا معیار میرے معیار نال تیلی کر کے تسی بول سکتے ہو. جڑا بندہ علی ان ولی اللہ نہیں پڑھتا بیٹھ کے مصلے دے دل وچ بوز علی رکھ کے آدھے میں جنت وچ وڑنا میرے نال رلو ملتان والے ہو. اس بندے نو جواب دے کے میں زین عباس گل پیا کرنا, ام اللہ اگر عقیدے تو بے نیاز عمل دا وی انتخاب نہ کر. بیٹھا مجلس وچ ہوے میری گل سمجھ آ جائے بندہ چپ کر منے میں پھر بھی ایتھے آیا کیوں ہاں. اگر عقیدے تو بے نیاز عمل دا وی انتخاب نہ کر, علی سوچیندا نہیں منیندا ہے, سوال نہ کر جواب نہ کر صرف چویں ملتان والے ہو. علی سوچیندا نہیں منیندا ہے, سوال نہ کر جواب نہ کر. علی قوم دے علی قیام ہے علی صلاۃ ہے علی سیام ہے. علی صلاۃ علی صیام جنام حیدر دا چان سکدا نماز دی چس. کچھ بندے ہن تک سر پہ ہلے نے جڑے ویلے تے سارے نہ بولے سو میں اگے کوئی نہیں ٹرن والا والا دا رسا. علی کو دے علی قیام علی صلاۃ علی صیام جنام حیدر دا چان سکدا نماز دی چس. سلام نہ کر. اعوذ باللہ من الشیطان قسم ملتان والے دعا میں منگتے جی میں اللہ نے حکم کھڑے دیتے ہو. میرا اللہ میرا حج قبول کر. آج کل دے حاجیاں نو مشورہ دے کے میں ذہن باز کیا تھا او حاجیاں حج ضرور کر, حج کر کے دعا بھی مانگ, پر پہلے میری گل سن. پہلے علی کے بغض سے دل اپنا صاف کر. حاجیاں نو مشورہ دے کے میں پیا دوں حاجی میری گل سن. پہلے علی کے بغض سے دل اپنا صاف کر, پھر اپنے اس گناہ کا تو اعتراف کر, عرض کر یا ہو جائے گا قبول تیرا حج. مگر یہ سن, پہلے علی کا نام لے اور پھر دوا. میں نے استاد نے آخیا بندے ایک قصیدہ پڑھنا, ایک قصیدہ پورا ایک اتھا. جو ہوں میرے استاد اگر ہوں کا حکم نہ ماننا تو میں مننی کہہ رہی ہوں. اجازت ہے قصیدہ پڑھیے. جڑا جڑا بندہ علی ان ولی اللہ پڑھتے ہو بندہ حج چاہے. الحمدللہ نہیں بول ہے علی الحمدللہ. میں شکر گزار ہوں. پتہ مینوں آئی شاہ جی, پتہ مینوں آئی
بھی سارے پڑھ دیں لیکن ہاتھ میں کہاں چاہے میں کیڑا بندہ علی ان ولی اللہ پڑھ کے میری سطر سن کے چپ کر جائے. اجازت ہے کسی کا پڑھیے منظور شاہ جی کوئی اجازت دی. بندہ ایک آیا مسلے تے عبادت کا مسلا بچھایا آ گیا مسلے تے سامنے لگا پیا ملتان والے وہ کعبے کا فوٹو. میری گل کی سمجھ آتی نہیں جی تھک گئے تو میں دسو اتنی سلام تو یار نہیں مدد مسلح عبادت تے آیا سامنے جتنے سے کعبے کا فوٹو لگا پیا اللہ کی قسم ملتان والے اتنے مسلح کلوز کیتے جلدی دے نال بابا جی بازار چاہے یا علی مدد دا پوسٹر گیتا اس آئے کعبے دے نال یا علی مدد لائے اس بندہ بول نہیں سکتا اس بندے نال میری گل نہیں جڑا بندہ زبان رکھ دے جس بندے دی زبان دا مالک علی اور حسین ہے وہ بندہ میرے پاس رکھ کعبے دے نال ہوں میں ایک جملہ آکھنا لگا شاہ جی کعبے دے نال یا علی مدد دا پوسٹر لائے اس پھر مصلی تے آیا میں اے نہیں ادا نماز شروع کیتی اس لیکن اتنا آنا چاہنا علی دے نام نو ویکھ کے نماز قائم کیتی اس پہلے کعبے دے فوٹو والے پاسے وچ اس پھر یا علی مدد دا جڑا پوسٹر ہے اس والے پاسے وچ اس پھر کعبے والے پاسے بھائی تھکی آواز بول کرے پھر کعبے والے پاسے وچ اس پھر مولا علی علیہ السلام دے نام والے پاسے ویکھ کے بابا جی ایک سوال کیتے اس او میں پڑھن لگا قصیدہ تو ہوں ویکن لگا کہڑا بندہ جڑا بندہ میری سطر سن کے چپ کر رہے پڑھیے قصیدہ مولا علی علیہ السلام کے نام والے پاس رہے کہ بھائی جان اس بندے جڑی گل کی تیرے سامنے آدھے مولود کہوں تم کو توحید کہوں تم کو مولود کہوں تم کو توحید کہوں تم کو قصیدہ ہو گیا ایک قصیدہ میں ہو پڑھوں قصیدہ میرا دل ہے میں جناب کو سناوا شہزادہ علی اصغر علیہ السلام کا خطبہ کیونکہ حلالی حرامی سن کے ہر بندہ بول پاؤں گے جڑی گلا میں پیا کرے گا ان گلوں تو بندے گھٹ ہی بولیں گے. دس محرم امام حسین علیہ السلام شہزادے نو چایا میدان اس گھنے شہزادہ علی اصغر علیہ السلام نے 9 لاکھ کمینے دے پاس رہ کے جڑی گل کیتی وہ میں قصیدہ پڑھن لگا. اجازت ہے پڑھیے قصیدہ ایک سلوات سارے مل کے بلند آواز دے نال
علی اصغر علیہ السلام نے ممبر بنایا نو لاکھ کمینے دے پاس رہ کے شہزادے جڑی گل کیتے دساواں جی دسدے شبیر کو سمجھ ممبر علی اصغر علی اصغر رویا نہیں شہزادہ مسکرایا اللہ دی لعنت ہو عمر صاد کمی دے اے بے غیرت برداشت نہیں کر سکیا شہزادے دے پاس رہ کے تے شہزادہ بے وقت کم پیے کرے نے تیرے مرن دا وقت اے تو ہسدا کیوں پیے بے وقت کم پیے کرے نے اللہ دی قسم ملتان والے جڑے ویلے بار بار کس نہ بے وقت کم پیے کرے نے شہزادہ جلال چایا اس کمینے دی اکھی چکی پا کے شہزادہ مسکرا کے کمینا تو جاندا نہیں ہاشمی کوئی کم کے نہیں بے وقت کیتا ہی نہیں تن پتا نہیں ہاشمی زندگی وچ کوئی کام کی نہیں بے وقت کیتا ہی نہیں اے کمینہ دے ول دسا ہسدا کیوں پئی ہے تیرے حسد دی وجہ کیڑی ہے شہزادہ مسکرا کے کمینہ میرے حسد دی وجہ ہے اے کمینہ دے دس کیڑی وجہ پیو دے ہتھ تے علی اصغر تر پے ہے اس کمینہ دی اکھیں چکی پا کے شہزادہ مسکرا کے اتے میری مسکان دیکھنے کے لیے اج میں مسکان دیکھنے کے لیے آج میرا والے اترے ہیں میری مسکان ملتان والے پاک ممبر دے کرم ممبر حسین علیہ السلام دی قسم جڑی میں گل کرن لگا اگر تھوڑا پورا مجمع اپنے پیروں تے کھلو کے میں داد دے وے پھر بھی میرے لفظوں کی قیمت ادا نہیں ہو سکتی میں یہ نہیں کہتا تسی ضروری میں اٹھ کے داد دیو لیکن ملتان والے جتنا میرا حق بنے پھر کنجوسی نہیں کر اترے ہیں دیکھی تھی جو تجلی موسیٰ نے میرے اجداد کے ہی جلوے ہیں میرے اجداد کے ہی جلوے تھام کر میری انگلیاں بن میں دین اللہ کا چلنے آیا ہے جس کو جا کر رسول ملتے ہیں وہ خدا مجھ سے ملنے شہزادہ مسکرایا مسکرا کے میرے حسن دیاں
ਕਾਰਨ ਦੱਸਾਂ ਮੁਸਕਾਨ ਦੇਖਨੇ اگر ہوں کوئی بندہ من جائے گا نہ بولے پھر میں الگ سے لکھاؤں کہ ان کے میرے اتحاد ہومن کا مقصد ہوں سیر سوائے نال حسین شہزادہ علی اصغر علیہ السلام جب لے گل کی تھی ملتان والے تھام کر میری انگلیاں بن میں دین اللہ کے چلنے آیا ہے جس کو جا کر رسول ملتے ہیں وہ خدا مجھ سے ملنے آیا ہے اس لئے کمی نہ برداشت نہیں کر سکیا شہزادے دے بسرے کیا دے جڑے پھٹے آئے صبح دے جڑے پھٹے آتے رہے اتنی بڑی گل انہوں نے کی تھی کچھ مہینے دا بچہ ہو کے اتنی بڑی گل کیویں کر سکدے دل ولیا کس بار بار کس کچھ مہینے دا بچہ تو بچہ اس رفیع دے ہاتھ تے علی اصغر سر پہ آئے اس کمینے دیا کی چکی پا کے شہزادہ مسکرا کے آ گئے تیری نظروں میں ہوں میں چھ ماہ کا پریشان نہیں ہو گئے ایک سیدھے تو حکم لازم نے پورا کرنا خان سے میری کوشش ہوئی جو کئی مومن کی دل آزاری نہ ہو حکم پورا بھی اپنے میں میرا وہ قصیدہ میرا تو نہیں میرے استاد صاحب دے لیکن وہ قصیدہ جڑا ملک وچ میری پہچان بنی اجازت ہوئے تو پڑھیے سارا نے بول سی ہے جڑے کھڑے ہوئے میرے لالے سناواں قصیدہ
سارے میرے نال کے دعا منگو انشاءاللہ کسے شریف دی دھی اجڑ کے پے کے شہر نہ آوے. بس فضائل میرے حصے دا اتنا کافی. مصیب میں شاہ جی اس وجہ تو پڑھتا رہا نا جڑی بیوی شام کو ٹور کے آدھی ہیں اس سے آس کے آدھی ہیں ہو سکتا ہے متن ذاکر مصیب چپڑ گئے. بس پانچ یا چھ منٹ میرے پاس رکھے ہیں. دو ایسے شہر ملتانا لے ہو جڑے علی دی شریف نہیں ہیں وہ نہیں بھولنے. کیڑے شہر ایک کوفہ دوچا شام. اللہ دی قسم ہے دو وہ شہر ہیں جڑے علی دی دھیاں نو نہیں بھولنے لیکن ایک میں میں کہن لگا ملتان والے او ایک ایو جی شہر ہے جڑا علی اصغر دی ماں رباب نو نہیں بھولنا. سوال کرو زین عباس کیڑا شہر ہے؟ اس شہر دا نام ہے حلب. جملے میرے نہیں کتاب مجالس المنظرین سین جعفر الزمان نے لکھے. حلب شہر دی سبزی منڈی دا وسیع میدان. جڑے ویلے آ گئی نا غریباں دا قافلہ حلب شہر وچ علی اصغر دی ماں دی حالت کے لیے سین سکینہ نوں ماں دے نال آئے سر تے بوسہ دتے رو کے ادی ہائے او میری شمل دی جڑا کا تو کری پیندی میں ماتم کرنا ہے تھوڑے مذہب وچ ماتم جائے سا ہائے او میری دیکھنا لی دھی آیا میری یتیمہ دھی. علی اصغر دی بہن نے ملتان والے او سر چایا بی بی دی اما حکم میری سہن رو کے دی سینہ جے ناراض نہ ہو میں تو میں تیرے کولو ایک دعا منگوانا چاہتی ہاں. سہن دی آواز آئی اما میرے کولو دعا منگوانا چاہتی ہے تو دعا مانگ تو علی دی نو نہیں تو زہرا دی نو ہے تو دعا مانگ اللہ کوئی تیری دعا رد کرے سی. اس ویلے ملتان والے علی اصغر دی ماں رو نہیں رو کے دی سکینہ اے گل میں ہی جانتی ہوں جو میری دعا اللہ رد نہیں کرے گا لیکن معصوما تیرے کولو دعا منگوان دی بجائے تو یتیم ہے اللہ یتیمہ دی دعا جلدی قبول کرے. اور سکینہ تو کوئی عام یتیم ہی نہیں تو حسین دی یتیمہ دی ہے. میری سین نے دعا دے ہاتھ چاہے اما کیڑی دعا میں جنہیں ماتم کرنے اگلی گل سنے تیری زندگی کا روگ بن جاوے اگر جملہ تک سمجھ آ جائے. اما کیڑی دعا منگا سین رباب کی آواز میں سکینہ مگ دعا شاہ زمین پھٹ بنے میں رباب تفتہ ہو لگا مگ دعا شاہ زمین پھٹ بنے میں رباب تفتہ ہو لگا. میری سین سکینہ دی آواز ہے اما کربلا دے میدان اس کو ویدھی رہی ہے میرے چاچے عباس دے بعد میرا پیو کی میں نے بھیند رہی ہے. اما تائیں اس وقت بھی موت نہیں مانگی میرے اصغر اترائے پھر تیر لگے تائیں موت نہیں مانگی میرے اکبر دے سینے چبر چھی لگی ہے تائیں موت نہیں مانگی جنہ ماتم کرنا ہے. اما اللہ دے نال رسا آج موت کیوں بھی مانگی ہے علی اصغر دی ماں رو کے دے سکینہ موت نہ مانگا تے کرنا کیا سامنے ویکتا میرا پیکا دروازہ ہی آ گئی ہے. سکینہ موت نہ مننا تے کرنا پیا او سامنے دیکھ نہ تیرا نانک گھر آ گئی. جدے ویلے میری سہن کو پتہ لگے نا سامنے میرا نانک کا گھر ہے میری سہن نہیں ہے رو کے دی اما جے او میرا نانک کا گھر ہے پھر اس کمینے نو آکھنا میری رسیاں کھولے اس ظالم نو آکھ میری رسیاں کھولے میں نانی نو ملیا سن لے دسا سن نانی داماد کربلا دے میدان وچ تسا پوس گئی ہے. سین رباب دی آواز ہے سکینہ جویں تو کہہ دے اوے میں کہہ دے ہن میرا بس جو کوئی نہیں چلدا ہن تو جان تے رت روان والا ویر سجاد جانے. بس دو ہی اپوائنٹمنٹ میرے پاس لکھے. سین معصوما دی حالت کیڑی ویر سجاد دے کول ہی جویں کڑیے چھت پائس ادی سجاد سجاد میں تیری چھوٹی بہن سجاد میں نوہ نے ماں نے دسے سامنے میرے نانے کا گھر ہے سجاد اس کمینے نو آکھنا میری رسیاں کھولے میں نانی نو ملا سنا لے دسا سنا نانی داماد کس گئی غریب دی رت ود گئی ہو لے لے آواز دی سکینہ میرا واسطہ نہیں چلدا پر میں کوشش کرے نا جنہ ماتم کرنے میرے پاس رکھے اس ویلے میرا مولا حسامی نے دے کولا کے دزار
نواز شریف کو میرے پاس لکھا مکا ہوا مل گئی اجازت، اگوں اگوں میری سین سکینہ، پچھو پچھو ملکہ زن جو بار جناب فضل صلی اللہ علیہ وسلم. جب ویلے امراؤ کیس کی گلی شروع ہوئی ہے نا جوانو، سین فضل کی حالت کے لیے ایک دیوار دے نال مت لا کے کھڑ گئی، جنہ ماتم کرنے میری گل سنو، سین فضل دیوار نال مت لا کے کھڑ گئی، سین معصوم دی آواز آئی، دادی اماں دسو تسی رک کیوں گئے ہو، جنہ ماتم کرنا ہے، دادی دسو تسی رک کیوں گئے ہو. اس لیے بی بی فضل رونی ہے، رو کے دی سکینہ اللہ دے نال دے رسا، تو موجود کوئی نہ میں، جڑے ویلے تیرے باپ حسین دی بارات آئی ہے نا امراؤ کیس دے حل وچ، اس ویلے تیری دادی زہرا موجود کوئی نہ، امام والے سارے شگر میں فضا کیتے ہیں. سکینہ ہن تو میں اللہ دے نال دے رسا، جس گھر وچ میں حسین دی ماں بن کے آئی ہاں، اس گھر وچ بغیر چادر دے کیویں جاواں؟ سکینہ ہن تو جان تے تیری نانی جانے. آ گئی میری سین نانکے گھر دے سامنے، دروازے دے سامنے آئی، میری سین نے آیت پڑھی، بی بی آدھی ہے ویتمون دانا اللہ بہی مسکین ویتیم واسیر، اللہ دی قسم ملتان علی عمان کے گھر دے سامنے آئیے، حسین دی چار سال دی دھی رکی ہے، میں کر کے آدھی نانی ہلکے ہکل مار کیا دینا، نی میں رباب دی دیا، سیر رباب دی ماں دی حالت کے لیے ہکل مار کیا دینا، جلدی نال
سامعین محترم، تشریف لاتے ہیں حتی آل محمد علی عباس، اور ان کے بعد سید الزاکرین جناب سید نجم الحسن شاہ صاحب آف موتک۔